پئے ہیں، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے، پامال لاشیں تھیندے پئے ہیں، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے، پامال لاشیں تھیندے پئے ہیں، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے، پامال لاشیں تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ پامال لاشیں تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ پامال لاشیں تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی۔ ݙیہدی کھڑی ہے۔ او خیمے دے در تے مجبور بی بی، خیمے دے در تے مجبور بی بی، چادر لہا کے روندی کھڑی ہے۔ پامال لاشیں تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ اے خیمے دے در تے مجبور بی بی، خیمے دے در تے مجبور بی بی، چادر لہا کے روندی کھڑی ہے۔ پامال لاشیں تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ پامال لاشیں تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ او خیمے دے در تے مجبور بی بی، خیمے دے در تے مجبور بی بی، چادر لہا کے روندی کھڑی ہے۔ پامال لاشیں تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ پامال لاشیں تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ پامال لاشیں تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ او ملبیر باکس دے انگل کٹ کے سر سانگے تے ظالم چاڑھیا ہے۔ ملبیر باکس دے انگل کٹ کے سر سانگے تے ظالم چاڑھیا ہے۔ ہݨ گھوڑے لاشے تے بھڄدے پئے ہن۔ ہݨ گھوڑے لاشے تے بھڄدے پئے ہن۔ آ جلدی غازی سݙدی کھڑی ہے۔ پامال لاشیں تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ پامال لاشیں تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ پامال لاشیں تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ لاشاں اتے گھوڑے جو بھڄسن، ول لاشاں وی لاشاں نہ بچسن۔ لاشاں اتے گھوڑے جو بھڄسن، ول لاشاں وی لاشاں نہ بچسن۔ خیمے دے وچ کھڑ زہرا دی ٻچڑی، خیمے دے وچ کھڑ زہرا دی ٻچڑی، ظالم کوں منتاں کریندی کھڑی ہے۔ پامال لاشیں تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ پامال لاشیں تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ لاشاں اتے گھوڑے جو بھڄسن، ول لاشاں وی لاشاں نہ بچسن۔ لاشاں اتے گھوڑے جو بھڄسن، ول لاشاں وی لاشاں نہ بچسن۔ خیمے دے وچ کھڑ زہرا دی ٻچڑی، خیمے دے وچ کھڑ زہرا دی ٻچڑی، ظالم کوں منتاں کریندی کھڑی ہے۔ پامال لاشیں تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ پامال لاشیں تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ پامال لاشیں تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ او حیدر دی دھی نے ایہو سوچیا ہے، شالا خیر ہووے، نہیں برقعے بچدے۔ حیدر دی دھی نے ایہو سوچیا ہے، شالا خیر ہووے، نہیں برقعے بچدے۔ ہتھ ݙوہیں اپݨے والاں تے رکھ کے، ہتھ ݙوہیں اپݨے والاں تے رکھ کے، ول سر تے چادر رکھدے کھڑے ہے۔ پامال لاشے تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ پامال لاشے تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ او حیدر دی دھی نے ایہو سوچیا ہے، شالا خیر ہووے، نہیں برقعے بچدے۔ حیدر دی دھی نے ایہو سوچیا ہے، شالا خیر ہووے، نہیں برقعے بچدے۔ ہتھ ݙوہیں اپݨے والاں تے رکھ کے، ہتھ ݙوہیں اپݨے والاں تے رکھ کے، ول سر تے چادر رکھدے کھڑے ہے۔ پامال لاشے تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ پامال لاشے تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ پامال لاشے تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ پامال زینب دے ویر تھی ڳئے، ول بی بی مٹیاں تے گھڑ پئی ہے۔ پامال زینب دے ویر تھی ڳئے، ول بی بی مٹیاں تے گھڑ پئی ہے۔ کر منہ تے ماتم بنت علی نے، کر منہ تے ماتم بنت علی نے، نوحہ بھرا دا پڑھدی کھڑی ہے۔ پامال لاشے تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ پامال لاشے تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔ پامال لاشے تھیندے پئے ہن، زہرا دی ٻچڑی ݙیہدی کھڑی ہے۔